باشقىلارنىڭ تۇرمۇشىغا ئارىلىشىدىغان ئاشۇنداق خوتۇن شۇ. كاۋىغا زۇۋان كىرىپتۇ، بۇ ياققا كېلىڭ تېز. ھا، بۇ ياققا. شۇ ھەرگىز ئىشەنمەڭ جۇمۇ گېپىگە. نېمە دېدىڭىز؟ قايتىدىن بۇ خوتۇنچۇ مەخسۇس باشقىلارنىڭ ئۆيىنى بۇزىدۇ دەيمەن. ۋۇي، ھە، نېمە بولسا ئانىڭ گېپىگە كىرىپ سىلىدىگەن خەۋەر بىلەن خىزمەتلەشتۈرسەڭلا ئاداش. مانداق نادانلىق قىلماڭ دەيمەن. قاراڭ، سىملىرىنى ئوڭشىماي، سىملىرى مۇ يەرلەردىن ساڭگىلاپ يۈرۈپ، ئاشۇنچە كىشىنى قىلالمىسا، ئۆيدە قانچە بولماقچى، شۇنداق رەپ-رەپ دەيدۇ ئۆيدە، قاراڭ. بۇنىڭ مەتۇلۇقىنى ھېلىقى ئېتوتىن ئۆزى ئوينىغان بارغۇ، نەق ئاشۇ ھېلىقى. ئالتىنچى ئايدا ئۆيۈمنى بىر تازىلاپ قويسام، ئەخلەت مىيەگەن تازىلايمەن دەپ. نەق تاپتىڭىز. يېڭى يىلدا بىر تازىلاپ قويسام، بالىلار بايرىمىدا بالىسى ئۆيگە كەلگەن ۋاقىتتا ئالتىنچى ئايدا بىر تازىلاپ قويسام. ھە، شۇ ئۆيدىن ۋەھشىي رەپ-رەپ، ۋەھشىي. ھى، بولدى دېمەيلى ئۇ گەپنى، بىر قېتىم ئۆيگە كىرىپ قاپتىمەن، قاراڭ. بوسۇغىدىن ئاتلىغىنىمنى بىلىمەن، ھېلىقى ھەر خىل پۇراق. ۋاي تېخى مەن دېگەن ئۇندا پاكىز، مۇندا پاكىز دەپ، يالغان ھېلىقى ئادەم بايا كەلگەن ۋاقتىدا ھېلىقى تۇرسۇن قىز پاكىزگە دەپ قالمىسۇن دەپ، ئاش ئاممىۋى سورۇنغا كىرىپ، ئاشخانىغا كىرگەن يالغاندا جوزا ئېتىپ ئولتۇرۇۋالىدۇ. ۋاي شۇ. ما خەۋىرىڭ قارا، ئولتۇرۇپ كەتكىنى. ھەي، ئانىڭ ئالدىدا چاڭ تۇتماي، ماما مېنىڭ ئېرىم ما رىياسەتچىلىك ساھەسىدە ئىزدىنىپ ئارقىلىق 13 يىل بولدى دەڭلار. ھە، ما ئېرىمنى كۆتۈرەپ قويارسىز جۇما. ۋاي شۇ كۆتۈرەپ بىلەن بىز قانداق كەلدۇققۇ؟ ھە، سىلىنىڭ ئەرلىرىنى تازا كۆتۈرەۋاتىدۇ. ھە. قولىغا قوش قوللاپ تۇتقۇزۇپ قويسا تازا كۆتەرسۇن. ھە، ما سىلىنىڭ ئىچىم ئاغرىپ، ما بىچارە تۇرپانلىق نادانكەنسىلە ئاداش. سىڭلىم، ماۋۇ ئىككىسىنىڭ دامىغا دەسسەپ كەتتى دەپ. روشەندىن باشقا قىلغان بولسا، مەن نە؟ ما خەۋىرىنى كۈنلەتتىم. بۇ روشەن كۆتەر، شۇ ئېرىم بىر كاۋىنى كۆتۈرەپ ئۆيگە ئىككى كاۋا مانتىسى ئەكېلىپ ئەكەپتۇ دەيمەن، شۇنىڭدىن باشقا گەپ يوق. بۇ كۈنلەيدىغان تىپتىكى ئادەم بار، بۇ روشەندىن كۈنلەپ ئولتۇرامدىم مەن. يا كۈنلەش كېرەك. ئايال كىشى، ئەر كىشى دېگەن بارغۇ، مۇنداق چىش چىۋىندىمۇ كۈنلەيمىز. چىش چىۋىننىمۇ قونغىلى قويماسلىق كېرەك ئايال كىشى دېگەن. ئاشۇنداق چىڭ تۇتۇش كېرەك ئەر كىشى دېگەننى. ھە، ئىككىڭلارچۇ؟ ما غوت-غوت دېگەن ما پروگراممىغا ئاجايىپ پەيزى ماسلىشىپسىلەر. شۇ، ما غوت-غوت مەن. ھە. ئا غوت-غوت. مەن. ھە. ئا ئوتتۇرا كوڭ قاپتۇ. ھە. ئوتتۇرىغا مەن كىرىۋالسام بولامدۇ نېمە؟ قوشۇۋالامدۇقما بۇنى؟ بىزە ئىمتىھان ئېلىپ باقامسىلەر يا؟ غوت-غوت قىلىپ باقسۇن. ھە، غوت-غوت قىلىپ بېقىپ، ئاندىن كەينىدىن ئويلاشساڭلار بولدى. ھە، شۇ. توغرا، توغرا، ئىمتىھان ئېلىش كېرەك. ئۇنىڭدىن باشقا بىز مۇشۇ ما ئىككى كىشىلىك غەيۋىتىمىزنى مۇشۇ يېقىندا شۆيەن قىلىپ چوڭايتىمىز دەۋاتىمىزغۇ، شۇنداققۇ؟ ھە، مۇشۇ شۆيەن قىلىپ ئىزباسار غەيۋەتچىلەرنى تەربىيەلىمىسەك بولمايدۇ. يېتىشەلمەيمىز. يېتىشەلمەيمىز. ئۇنىڭدىن كېيىن شەھەرلەردىن مۇشۇنداق يېڭى ئۇچۇرلارنى بىز بىلەن، بىزگە تەمىنلەپ بېرىدىغان، بىز دەپ بولالمىغاننى شەھەرلەرگە، ناھىيە-ناھىيەلەرگە، يېزا-يېزىلارغا يەتكۈزىدىغان بىر كوت-كوتچىلارنى ۋاكالەتچىلىك قىلىپ ئالمىساق بولمايدۇ. ھە، توغرا، توغرا. يۇقىرىسى ۋاكالەتچى بىرىنچى دەرىجىدىكى 300 مىڭ دېسەك بولامۇ؟ بولاۋېرىدۇ. ياق، ئەمدى دەيمەن. ئەمدى ما بالدىن بىر ئىمتىھاننى بىر ئەپ باقساق، بۇ بالتىق بىزنىڭ شۆيەنگە تېخى كىرسە بولامدۇ، بولمامدۇ؟ توشامدۇ، توشمامدۇ؟ بىزنىڭ غەيۋەت شۆيەندە ئۇنداق ئاسان يارىمايدۇ. ئاز دېگەندە غەيۋەت قىلىش تارىخى چوقۇم 5 يىلدىن ئاز بولماسلىقى كېرەك. غەيۋەتنى نەق مەيداندا قىلىش كېرەك، ئالدىدا قىلىش كېرەك. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ نەق مەيداندا غەيۋىتىنى قىلغان ئادەمنىڭ چوقۇم يۈرىكىدىن ئاش بۇس چىقىرىۋېتىش كېرەك، شۇنداققۇ؟ ھە، ئۇنداق بولسا مۇشۇ نەق مەيداندا بىر ئىمتىھان ئەپ باقايلى. بىزنىڭ شۆيەنگە تېخى كىرسە بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى مۇشۇ نېمە بولاپتۇ دېسە، شۇ خەۋەر ئەر-ئايال ئەمدى مۇشۇ كەسىپنى، رىياسەتچىلىكنى بىر قىپتىكەن، غەيۋەتنى بىر قىپتۇ دېسە، ياخشى ئەمەسمۇ؟ ھە، نېمىسى ياخشى ئۇنىڭكى؟ ئۇنداق بولۇپ كەتسە مەن خوش بولۇپ كەتمەيمەن ئانچە بەك. يا، ئالدىرىماڭ، شۆيەن كېيىنلەردىن كېڭىيىپ قاپقان. ۋاي، بىر تۇتماڭ مېنى. سىزگىمۇ بىرنى ئەكېلىمىز. ۋۇي، سىز ئېرىڭىز بىلەن سەھنىلەرگە چىقىپ كۆزۈمدىن ئوت چىقىرىۋەتكەننى ئاز دەپ، مۇشۇ غەيۋەتچىلەر، كوت-كوتچىلار گۇرۇپپىمىزغىمۇ ئېرىڭىزنى سۆرىۋالماقچىما؟ ۋۇي، ھە، ھە. ۋۇي، دېگەن نومۇس قىلمىغانلىققۇ بۇ. يا، بايام تېخى شۇنداق پەيزى كوت-كوت غەيۋەت دېگەننى بەك پەيزى قىلىپ، غۇدۇلداپ بەردىڭلار. ھە. شۇنداق پەيزى ئولتۇرۇپ بەردىم. سەندىمۇ يېڭى ئۇچۇرلار بار ئوخشىمامدۇ؟ ھە، ما روشەنگۈلنى ھەمراھىم قىلىپ ئەكېلىپ، بۇ بىچارە يامان غەيۋەتكە قالدى. ئىچ ئاغرىپ كېتىپتۇ. ھە. گۈلىستان. ھە؟ سىزدىن كېلەيلىك. ئۆزىڭىز شۇنچىلىك ياخشى بىر ئاكتيور، شۇنچىلىك ياخشى بىر ئىستېدات ئىگىسى، چايخانا پاراڭلىرىدا مۇشۇ شىنجاڭ بويىچە بىردىنبىر ئايال چايچى، شۇنداقمۇ، روشەنگۈل، ھە؟ ھە، ئاشتاما. ھە، لېكىن بۇ ئەمدى تۇيۇقسىزلا بىر رىياسەتچى بولۇپ قالدىچۇ بۇ ئاكتيور. ئاكتيور تۇيۇقسىز رىياسەتچى بولۇپ قېلىپ، شۇ رىياسەتچىلىكتە بىردىنبىر قىينىلىۋاتقان نەرسە نېمە دېسە، مۇشۇ مىكروفوننى تاقالمايدىغان بىر تازىچۇ بۇ. پروگرامما باشلىنا باشلىماي مىكروفوننى تاقالماي، مۇشۇ ئارمەينى تا ھازىرغىچە تاقالمايۋاتىدۇ. بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز نېمە دېسە، پروگرامما باشلىنىپ تاماشىبىن كەپ بولسا يىغلايدۇ. خەۋىرى مىكروفون تاقاپ قويە دەپ. بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز مىكروفون تاقاش. بۇنىڭ چىقارغان دويىڭدىكى شىپىڭلىرى. ھەر بىر كۆرسەڭ ئاشۇنداق قىلىسەنكەن-دە. بەزىدە ئۆتكەندە بىر ھېلىقى بىر ئۇسسۇل ئويناپتىكەن. ئۇسسۇلنى ئويناپ يەنە بىر ئىشقىلىپ، بىر ئەمەسلا بىر نېمە قىپتۇ، بىر چىقىرىپتۇ. تاماق يەۋاتاتتىم، جوزىغىلا ياندۇرۇۋەتتىم. رازىيە بەك دورامدىكەن ئاشۇنى. ھە، رازىيەمۇ بەك دورايدۇ. ئۇ نېپى ياخشى، ياخشى، ياخشى. يەنە ھازىر گۇرۇپپىمىز قوشۇلىدىغان سەل ئۈمىد باركەن. بولۇپ كەتتى ئۇ شېپىڭىم مېنىڭ. ديەنزەن دېگەننى قىلىپ خەقلەر، قانچە ياشقا كىردىڭىز، چوڭ ئاپا دەۋەتكەن تۇرسا مېنى. 150 ديەنزەن بولسا، گەپ قىلغان بولسا، 149نىڭ ھەممىسى تىللايدىكەن. ھەم بىرسى ھەم كۆڭلىگە قالمىسۇن دەپ بىز ئانچە مۇنچە گەپ قويىمىز. ھېچكىم يۇقتۇرمايدىكەن دەيدۇ. نۇرغۇن ئادەي، نۇرغۇن بالىلارنىڭ ئىشقىلىپ قاغىشلىرى كېتىپ بارىدۇ. قاراپ ئولتۇرۇپ كېتىمىز، شۇ ئاكتيور ئۆزى بىر سەت، ئىسمى بىر سەت، قىلىقى بىر سەت. ئەمدى تۇيۇقسىز مۇشۇ ئوكيان تېلېۋىزىيەسىنىڭ باشلىقى مەيزۇنغا ئالقىش قىلىپ، يېقىن چايخانىغا چىقىپتىچۇ. ھە، شۇ ئاكتيور تۇيۇقسىز رىياسەتچى بولۇپ قالدى، قارا. شۇ مەيزۇنلارغا پۇل خەجلەپ، باشلىقلارغا پۇل خەجلەپ، ئامال يوق چىقىرىپ قويغان. ھە، شۇ بىر گەپ بار. بولمىسا بۇ ئاكتيور نېمە ئىش قىلىدۇ؟ ئاكتيورنى رىياسەتچى قىلىپ چىقىرىپ قويىدىغان ئىش نەدە بار؟ شۇ. دەپ بولدۇڭمۇ دەيدۇ. يا بىر بەدەنلىرى تۈزۈك كەلمىگەن. ئەمدى رىياسەتچى دېگەن مېنىڭ ئايالىمدەك چىرايلىق، شىڭسەيلىك بولۇشى كېرەكچۇ. قارىساق دېگەن دوڭغاق تاۋۇزغا ئوخشاش قىلىپ تۇرسا، ئەمدى ئامال يوق، باشلىق ئەمدى پارا يەپ ئاپ قويۇپتۇ ئەمدى شۇ. ھېچكىم دېمە. ئەمدى ما ئايالىم ما غوت-غوتقا چىقىپتىكەن، شۇنداق خوش بولدۇم. رىياسەتچىلىك قىپتۇ. ئايالىم ئەمدى ياخشى بىر رىياسەتچى. ئۆزى مۇشۇ رېژىسسورلۇقتا ئوقۇغان شىنجاڭ سەنئەت شۆيۈەننىڭچۇ. قارا، جوان بىلىك. ھە. ئەمدى بۇنىڭ بىر ئىشى، ئەتە پروگرامما، ئەمدى چايخانىلاردا ئانچە مۇنچە قىز ئۇششۇپ چىقىدۇ ئەمەسمۇ؟ پروگرامما بار دېسىلە، ئىككىنچى پروگرامما بار دېگەن خەۋەرنى ئاڭلاپلا، چايخانىغا ئەتە سىز چىقىسىز، قىز بېشى بولىسىز دېگەن گەپنى ئاڭلىغان كېيىن ئىككىنچى قەۋەت چىقىپ كېتىپ، ئىشىكنى ئىچىدىن تاقىدۇ، جۈبۈر ياتلايدۇ، قارا. جۈبۈر دېگەننى ياتلاپ قالىدۇ، ئۆيدە ئولتۇرۇپ، نېمە ئىش قىلىۋاتىسەن دېسە، ھەرگىز دەپ بەرمەيدۇ. ھەي، ئانى دېيىشمەيدىغان بولغانغۇ. ھە، ئاشتامىتى؟ ھەي، دەپ بولدۇڭمۇ دەيدىغىنىڭنى؟ ھە؟ ئەمدى خېلى بولۇپ قالامدۇ نېمە بۇ، ھە؟ توشۇپ قالامدۇ، ھە؟ لېكىن غەيۋەت تازا يېتەرلىك ئەمەس. يېتەرلىك ئەمەس. پاڭڭىدە يېڭى شۇشەن غەيۋەتتىن بىز چىقمىدىمۇ يەردە. شۇشەن غەيۋەت. ئۇنداقسا بىرەر داڭلىق، بىرەر ئادەملەرنىڭ ئىش-ئىزلىرىنى بىلمەمسەن. ھە، مەن دېدىمغۇ، ما كۆرۈرمەنلەر بىلىدۇ. مەن غەيۋەت قىلالمايمەن. ھەم ئالدىدىمۇ قىلمايمەن، ئارقىدىمۇ قىلمايمەن. ھېلىقى مەن بەك ئاق كۆڭۈل بولغاچقىچۇ. ھە، سەن بەك ئاق كۆڭۈل. ھە، سەن بىر خىل ئۆزۈڭنى ھېلىقى بىر خىل داڭلىق، بىر خىل ناھايىتى ھوللىۋۇدنىڭ چولپانلىرىدەك، ئاشۇ جاھاندا سەندەك رىياسەتچى يوقتەك ئۆزۈڭنى بەك چوڭ بىلىسەن. ئەلۋەتتە، ئادەم ئۆزىگە ئىشىنىشى كېرەك. نومۇس قىلمايدىكەنسەن دەيمەن. بىر خىل نومۇس قىلمايمەن. ھە، ھېلىقى ئۆزۈڭچە ھېلىقى. ئاپام مېنى، ياق، ئاپام مېنى شۇنچىلىك تەلتۆكۈس، شۇنچىلىك ھېلىقى كېلىشكەن كىپ تۇغۇپ، ئاشۇ نومۇس قىلىدىغان يېرىم تۇغماپتىكەن. ھە، شۇ نومۇس قىلمىغاچقا قارا، ئاشۇ رىياسەتچى بولالدىم ھەدە. شىنجاڭدىكى 99 پائالىيەت بولسا، ئاشۇنىڭكى 100-سىنى ئۆزۈڭ ئورۇنلاشتۇرۇپ يۈرۈپ رىياسەتچىلىك قىلىدىغان تۇرساڭ سەن. ئاشۇ پائالىيەتلەرنىڭ بىرەرسىگە پۇل ئەپ باقتىڭما؟ جار، بىكار پائالىيەتلەرگە. يا، مەن ئالىمەن. ئانىڭدىن كېيىن سەن ھېلىقى بىر خىل ئۆزۈڭچە كۈندە سورۇنلىرىڭ بەك جىق دېگىنە ئاشۇ. ھېلىقى خەق چاقارمىسىمۇ بىر سورۇنلارغا بېرىپ، ئىش قىلىپ، ئاشۇ كۈندە دېگۈدەك ئىچىپ سېنى ئېغىر كېسەل بولۇپ كېتىپتۇ دەپ ئاڭلىدىم، راستمۇ؟ ياق. ھى، بىر چاغلاردا ھېلىقى چىرايلىرىڭ سارغىرىپ، بىر خىل بىچارە يۈرگەن. شۇ چاغدا ئاشۇ خەق بىر بەك ئېغىر كېسەل بولۇپ، بالنىسلاردا يېتىپ، ساكراتلارغا چۈشۈپ قېلىپ، نەچچە قېتىم قۇتۇپ قاپتۇ دەپ ئاڭلىدىم. ئاشۇ غۇلجىدىن قايناپىلىرىڭىز كەپتۇ. ئاۋۇ نېمىدىن، ئاشۇ تۇرپاندىن تۇغقانلىرىڭلار كېلىپ، ئاشۇ رەسمىي ئاشۇ تەييارلىق قىلىپ بوپتىكەنسىلەر شۇ چاغدا. ھە، شۇ، مۇشۇ سورۇنغا تولا بېرىپ، ئۆلۈپ كېتىدىغان بولدى گەپنى ياش. ئاي، جىگەرنى ماي قاپلاپ كېتىپتۇ دەپ، بۇ بالىنى شۇنداق ياخشى بېقىپ سەمرىتەتتىم دېسەم، ئەسلا ماي بىلەن سەمرىپ كەتكەن بالا ئىكەن ئەمەسمۇ؟ ھە، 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 ھە. شۇنىڭ بىلەن مۇشۇ دوختۇرخانىدا 3 ئاي داۋالىنىپ، مۇشۇ تاپقان تەگىنىمىز ھەممىسى دوختۇرخانىغا كەتتى، قاراڭ. يې، نېمە ئىش قىلارسىز بۇ كېسەل كۆپىسىنى ئەمدى، ھە؟ ئامال يوق-دە، ئەمدى قانداق قىلسا، تاشلىۋەتكىلى بولمىسا بۇ. يا، تاشلىۋەتسىڭىزمۇ بولۇۋېرىدۇ بىراق. ئۇنىڭدىن باشقا ۋاقىت قاراڭ، مەكىلىڭ ئەجەب بىر يۈرگۈملۈكىنى دېدىڭىز. مۇشۇ بەزى ۋاقىتلاردا شۇنداق ئىزا تارتىپ كېتىمەن، قاراڭ. بۇنىڭ بىلەن مۇشۇ بىرگە مېڭىپ. ھە، قانداق؟ ئاشۇ يولغا شۇنداق مېڭىپ كېتىۋاتسىڭىز. ۋىي، ئاقىرا، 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 ئاقىرا. ۋاي، نېمە بولدى؟ دەپ چۆچۈپ كېتىمەن-دە. ماڭا قاراپ تۇردى. ئا، موماي ماڭا قاراپ، ھېلىقى رىياسەتچىكەن دەپ ماڭا ئۆرۈلۈپ كەتتى. مېنى تونۇۋاپتۇ دەپ كەتمەمدۇ؟ ۋاي، ۋاي، دەپ يۈزۈم، ۋاي، يۈزۈم. ئەمەلىيەتتە ئا موماينىڭ ماڭا قاراۋاتقىنىنى بىلمەيدۇ ئاۋۇ. ۋاي، ۋاي، بىچارە سىڭلىم، بىچارە سىڭلىم. سىزنىڭ ئاشۇنداق كېسىلىڭىز باركەن، ھە؟ ۋاي، ھە. مەنغۇ ئۆزۈڭلاردىن، ئۆزۈڭلارغا ئۆزۈڭلار ھەۋەس قىلىدىغان كېسىلىڭلار باركەن، ئۇكام، بىر-بىرسىڭلارغا يۇققان ئوخشايدۇ. ئۇنىڭدىن باشقىسى يۇقىدۇ ئەمەسمۇ، ئۇكام؟ ئوشتاما؟ ھەئە. ۋاي، ئۇنىڭدىن باشقا يەنە بىر مۇشۇ باياتياقى دېدۇققۇ، ھېلىقى 300 سوم خۇڭباۋ ئېتىپ، بىرسىگە ماقالە يازغۇز دەڭلار، مېنى مەخسۇس بىر مۇشۇ رىياسەتچىلىك ساھەسىدە بىر مەخسۇس كۆتۈرۈپ بەردى. ھازىر ئاشتاق قىلىدىكەنغۇ. ھە، ھە، ھە. سالونلاردا كۆرسەك دەسلەپتە، ما رىياسەتچىنى ئەجەب ماختاپ كېتىپتۇ. ۋاي، راست مۇشتا ھېكايىلىرى بار ئوخشايدۇ دەپ ئولتۇراپتۇق. ھە، ھە. ۋاي، ئەمەلىيەتتىچۇ، ئاش كىمنىڭ ئاشتا ماقالىسى چىقچۇ، ھەممىسى يالغانكەن جۇمۇ. ئاش سالونچۇ خۇڭباۋ ئېتىپ پۇل خەجلەپ يازغۇزىدىكەن ماقالىنى. ھە، سىزنىڭ ئېرىڭىزمۇ ئاشتاق قىلغانغۇ؟ ھە، ئاشتاق قىلدى. 300 كوي ئاتىپتىمەن بار يېنىدا. ئولتۇرۇڭ ھەممە بەك ھېرىپ كەتتىڭىز، ئولتۇرۇڭ. 300 كوي ئېتىشنىڭ بىلەن مېنىڭ ماقالىنى ياخشى يېزىپ بەرسىڭىز يەنە 200 كوي قوشۇپ بېرىمەن دېگەنتى، ھېلىقى قىز بالا بەش بەت ماقالىنى 10 بەت قىلىپ يېزىپ بەردى دەڭ ھە. ھە، ھېلىقى ۋاقىت سىز مەندىن 500 كوي قەرز ئېلىپ، ھېلىقى يازغۇچى قىز بالىغا بەرگەنغۇ. ۋوي، ئىكرام. ھە، ھە، ھە. ھە، شۇ. شۇنىڭ بىلەن ئۇ ماقالىنى چىقاردى، چىقىرىپ، ھېلىقى سالونغا چىقارغاندىن كېيىن، ئاش ئىككى كۈن ئۆتكەندىن كېيىن قارىسام، 295 ئادەم كۆردى دەپ تۇرمامدا. ۋاي يۈزۈم! ۋاي، بۇ 500 كوي بىڭچەممۇ چىقمىدى، دەسمايىمىزمۇ چىقمىدى ماندا. خوپ بوپتۇ تازا، ھە، ئۆزىگە ئۆزى ھەۋەس قىلغانغا تويسۇن. شۇنىڭ بىلەن بۇمۇچۇ شۇنداق پەسكويغا چۈشتى دەڭ ھە. ھە. بۇ قانداق قىلىش كېرەك دەپ مۇشۇ ئۇ يانغا ئۆرۈلۈپ، بۇ يانغا ئۆرۈلۈپ، ئاخىرى بىر ئامال تاپتى بۇ. ھە. شۇنىڭ بىلەن مۇشۇ ۋېشىندىكى بارلىق داڭلىق شەخسلەرگە، دەرس سۆزلەيدىغان مۇئەللىملارغا، چولپانلارغا، ناخشىچىلارغا، كەسىپداشلارغا، ئوكيان تېلېۋىزىيىسىگە بىزنىڭ ما تاماق يەيدىغان قىز ئادەم تازىلاش قىز بالا قالمىدى. ھە. نېمە دەيدۇ دەڭ؟ ياخشىمۇسىز؟ مەن ئابدۇقادىر ئابدۇنەبى، ئەمدى مۇشۇ 12 يىللىق رىياسەتچىلىك ھاياتىمدا مېنىڭ ئەمدى سىزگە تۇنجى قېتىم ئېھتىياجىم چۈشۈپ قاپتۇ. مېنىڭ مۇشۇ بۇ يىگىتنى تونامسىز ناملىق ماقالەمنى بىر چەمبىرەك چىقىرىپ قويغان بولسىڭىز دەپ. ۋوي. ئۈچ كېچە ئەجىر قىلىپ. ھە. شۇنىڭ بىلەن قارىسام، بۇ ئىككىمىزنىڭ چەمبىرىكى ئوخشايدۇ دەپ قارىسام، ھەممىسى چىقىرىپ كېتىۋاتىدۇ. مەن ئۇقمايمەن دە ئۇنى. مەن لېكىن قەتئىي ۋاي، مېنىڭ ئېرىم قاتتىق مانا شىنجاڭدا ئېتىراپقا ئېرىشمىش رىياسەتچى دەپ ھەممىسى ئېتىراپ قىلىپ، قارىسام، ھەر بوشىلا، ھەر ناخشىلا چىقىرىپ كېتىۋاتىدۇ. ھە، ھە. خوشلاپ كېتىپمەن دەڭ، شۇڭا، ئەي، بەش كۈن ئۆتكەندىن كېيىن ھېچ بازار چۆگىلەۋاتسام. ھە. ھېلىقى ئابوشى ئۇچراپ قالدى. ئابدۇراخمان دوختۇرنى تونۇيسىزغۇ، كەپ. ھە، ئانچە مۇنچە ھە، رازىيە، قانداق ئەھۋالىڭ، ياخشىمۇ؟ ۋاي، ياخشى دېسەم، خەۋىرىنىڭ ئىشلىرى قانداق دەپ، ياخشى دېسەم، ۋاي، شۇ مۇشۇ كەچتە ئولتۇرسام گەپ قىپتۇ، بىر پائالىيەت ئولتۇرسام گەپ قىپتۇ، بىر نەق مەيدان تەربىيەلەش قىلىۋاتسام گەپ قىپتۇ، سەييادا تۇرسام گەپ قىپتۇ، دەييادا تۇرسام گەپ قىپتۇ. شۇ بەش قېتىم دەپ كەتكەنتى، ئېرىڭىزنىڭ يۈز كېلەلمەي، بەش قېتىم گەپ قىلغان چەمبىرەك چىقىرىپ قويدۇم دېمەمدا. ۋاي بىچارە. شۇ بۇ بالىنى ئەمدى شىنجاڭدا ئەمدى يامان ئەمەس، ھەممە ئادەم تونۇيدۇ دەپ ئويلايمەن، نېمە دەپ ئۇنداق قىلىدۇ دەيمەن. يا شۇ گەپ شۇ ھېلىمۇ. دېدىمغۇ، شۇ بۇ بالىنىڭ كىچىك ۋاقتىدا يا بۆشۈكتىن يىقىلىپ چۈشكەن بۇ بالا، يا دادىسىنىڭ قولىدىن چۈشۈپ كەتكەن بىر يېرى بار بۇ بالىنىڭكى. قېينانامدىن ئاشۇنى بىر سوراپ باقسام بولىدىكەن. سوراپ باقسىڭىز بولىدىكەن. مەن ئولتۇراپ تۇرۇڭ. ھەي، روشەنگۈل، مەكىلىڭ. ھەي، مەكىلىڭ، سىزگە مەن ھازىر نەق گەپ قىلاي دېگەن. مەن قارا. تىللاپ يېمەيمەنغۇ بىر يەنە دەپ. بۇ قىز بالىچۇ ھازىر بىر مۇنچە ئېرىنى ماختىۋالدى، ھېس قىلدىڭىزمۇ؟ ئاشۇنداق قىلدىما؟ ھە. ئابايچۇ قاراڭ. ئاباي، قىزال مېنى ئازراق بىر نەرسىلەرنى دېدىغۇ. شۇڭا مەن ئويلاپ قالدىم، قاراڭ، بۇ ئىككىسىچۇ قاراڭ، بىر-بىرىنى ماختىشىۋاتىدۇ. ھېس قىلمىدىڭىزمۇ؟ ۋاي، روشەنگۈل، شۇ دېگەن بارغۇ، پەرىزاتتەك قىز بالا. شۇنداق چىرايلىق، بوي دېسە بويىڭىز بار، چىراي دېسە چىرايىڭىز بار. ئاشۇ رىياسەتچىلىك قىلىدىغان بولسىڭىز، رازىيەدىن ئاۋازىڭىز بۇلبۇلدەك چىقىدۇ. ئۇ پاناقنىڭ نەرى چىرايلىق؟ سىز چىرايلىق. ھەي، ئۆزىچە ئۆزلىرىنىچۇ، ما شىنجاڭدا بىر ئەر-خوتۇن سەنئەت بېغىدىكى بىر جۈپلەر دەپ، ئۆتكەندە چايخانا پاراڭلىرىدا ئوبراز ۋەكىلى بولدۇق دەپ، ئۆزىنىڭ ھەيكىلىنى ياسىتىپ كەپتۇ. ھېلىقى ھەيكەلدىكى رەسىمنىڭ سەتلىكى قاراڭ. مەنمۇ كۆردۈم. بەك سەتكەن ئۇ رەسىم. ھازىرغىچە تۇرىدۇ بۇلۇڭ پۇچقاقلاردا. ھەي، بۇ ئىككىسى ئۆزىنى ئۆزىچە مۇشۇ شىنجاڭدا بىر چاغلاپ كېتىدىكەن، ھە؟ ھە، شۇ. ئادەمنىڭ قوغۇنلىرىنى يەپ. ۋاي، گەپنى بىر ئا تەرەپتىن خوتۇنى، ما تەرەپتىن ئېرى، ئىككىسى، بىرسى ئا تەرەپكە، بىرسى قەشقەرگە، بىرسى خوتەنگە، بىرسى شىمالغا، بىرسى جەنۇبقا، پۈتۈن كارخانىچىلارنىڭ كەينىدە يۈگۈرۈپ يۈرۈپ، باكاغا رىياسەتچىلىك قىلىدىكەن دەپ ئاڭلىدىم مەن. ئۆزى ئىزدەپ بارىدىكەن، قاراڭ، ۋاي، بىز قىپ بېرەيلى دەپ. قىپ بېرەيلى دەپ. ئۇ سەيياغىمۇ خەقنىڭ بېلەتلىرىنى ئۆزى ئېلىپ، كارخانىچىلارنىڭكى، ئاشۇ كارخانىچىنىڭ 500 ئادەم بولسا، 500 ئادىمىنىڭكىنى، 1000 ئادەم بولسا، 1000 ئادىمىنىڭكى ياتاقلىرىدىن كۆتۈرۈپ يۈرۈپ، ئۆزلىرى بېرىپ، ئاشۇ سەييادا، ھازىر سەييا مودا بولۇپ كەتتى ئەمەسمۇ؟ ئاشۇ رىياسەتچىلىك قىلىپ يۈز تاپىمىز دەپ، ئەسلى ۋەسلى قۇرۇپ كېتىپتۇ دەپ ئاڭلىدىم مەن. يانچۇق ۋاي، سىزمۇ بىلىپسىز-دە.